علیکم۔ وعلیکم السلام۔ چی کتو بچے شیا؟ پچ کا دست شابا؟ تو بنن؟ پچ کا دست شیا؟ واجہ شیا منی لوگ سرا پہ دزی ہاترا دور کتا۔ لوگ چت توکا کپتا۔ شگرے کہ ما ڈنا واب بوتگیں۔ ہمے بوستگا گوں من جا سرتاں۔ بچے راست گوشی؟ شوم۔ واجہ ای راست گوشی، بلے منی گپ ہم گوشدار بی بی گوں، منا ہم انصافی برسی گوں۔ شریں، ترا چی انصاف لوٹی؟ واجہ، مطلب اشی کہ منی نیم اونے زراں چہ ای مردا منا بگرے بدیے گوں۔ چیئے نیم اون تئی؟ شو؟ واجہ، اشی لوگ چات سرا من دور کو، چات لومبے من توکا شتاں۔ منی میچی میچی نے لگے، دل پورا آپ کو۔ او ہاں؟ تو واجہ ایشی جوست کن، ایشی چیا وتی لوگ چات شار مور نہ کتا؟ اگاں منی پاد یکے گرکا بوتی گڑا تو شر تے ڈولدار تے، چات لوگ مور نہ کتا، تو سرا گوازینتا تو، من دگہ چی چو قیمت والا سامان بورتگا، 10,000 والا ہی، تو 20,000 بزو کلامے دے۔ اگاں منی کروڑی جان بوشتی، منی دستی پادی بپروشتی، گڑا من اش کتا تو انصاف والا موت بریے، چاریں کش پناتے چارے فیصلہ کنے۔ من واجہ اش کتا تو ضلع الہی سانگ بندے، تو بایدی چو مکن، تو شریں فیصلہ کنے۔ تی آخری ہمیں گپ نہیں ڈائلاگ، دل آپ لگی۔ واجہ تئی انصاف، حضرت عمر دور انصاف ہاں۔ تو وتی لوگ چچیا چو کمزور کتا؟ اگاں اے مرد بمرتیں، ترا نیمون گنجائش ءَ تو دات و کتگ ءَ؟ شو؟ واجہ منی لوگ نوکیں لوگے، نوکی 20 روچ بی بستہ، شی چت ہما وڑیں۔ کیا بستہ تی لوگ؟ کجا مستریا؟ مستری پیرل ءَ بستہ واجہ۔ پیرل ءَ بیارے! برو پیرل ءَ بیارے۔ دو سگریٹ توکا۔ کسان کے بیارتی پیروا۔ مستری، تو 20 روچا پیسر اے مرد لوگ بستا، ایشی چت نزور کتا تو۔ دوشی اے مرد شتا، اے مرد لوگ دزیا، چت سرا دور کتا، چت بنا کپتا۔ تو اے ذمہ داری زورے، چت چو بستا نزور کتا، مرد بچتا، بلے مرد دزی ہراب بوتا، اے مرد واب ہراب بوتا، اے مرد گرگا۔ شو؟ تو ذمہ داری زورے؟ چت کمزور تو منڈی منڈی چارے۔ واجہ ما لوگ چت شر بستا۔ منی قصور نہیں، قصور نوربخش ئیگیں۔ ما اشکتا کنٹ اشک نباں، نوربخش پیسرا چنڈی تو با کنتی۔ واجہ منی گپا مشی تو سرپد بوگا ئے۔ بایدیں انصاف بی بی شر شرا۔ نور بیارے۔ دو سگریٹ تو کو نور بیارے۔ برو۔ واجہ نورے۔ نورے نین۔ شو۔ اڑے نورے۔ جی معتبر۔ درد معتبر۔ انا ترا چے قضائی نورو؟ اگاں اے مرد بمرتیں، بوتی تری کنٹا شو۔ بلے معتبر بوتگ چی؟ واجہ قصور منی نہیں، منی کنٹ شریں کنٹاں، اشکیں کنٹاں۔ قصور ٹریکٹر والا ئیگیں۔ واجہ قسم ای مرد لوگ بندگ ٹیمبا ٹریکٹر والا من وت سورگو دیستا آکے لوڈ کنگا۔ سورگو آکا کس اشت نہ جان۔ ای مرد لوگ چت دونتا، ای لوگ نو کجا مضبوط بی؟ ٹریکٹر والا حاضر کنے۔ 2 منٹ توکا ٹریکٹر والا بیارے۔ معتبر، ایشی استاد غلام جانی۔ بچا ترا منت بجاں۔ بانگ ٹیم مدام تی گانا پولی بز بز تی چیرنے بازار توکا۔ ترا چہ کزائیں شو؟ جی واجہ، منی دست نہ را نورکان ءِ گانا ءِ بند کنگا۔ او یار، نورکان ءِ مبارک قاضی ءِ گانا گوش دارے، دل دمانا گوشی پادا برو مچینا۔ دستا پلی دیما رکی چی بکنا، دو دی کو صورت یکی چی بکنا، چی بکنا۔ واہ واہ، معتبر دگرے دپے دے معتبر صاحب۔ مرگ واہ واہ ترا بی بی۔ تو سورگ وے سورگیں ہاک رپتگ آورتا داتا ای مرد بان بندیا۔ نو بدے مرد نیمونا۔ واجہ بلے بوتا چی؟ کمزور بوتا، بلی بوتا، بلے ترا کھایا گوشتا برو دور بکن۔ تو ہمے جستا واجہ بکنے بارے، مرد جن دزی آتکا چیا؟ تو بلائیں معتبری ہے، ہمینچو تو نزانے۔ واقعی اڑے گپ راستی۔ صبر پاوے جاگا کہ ما ترا گھڑیلی مچیا ندرات، قرآن بجن ترا۔ مردار شوم۔ کلام اجا و ما مسئلہ خراب بوتن وا۔ ہچ انگو آنگو نہیں، مرچی مغرب بعد برو ایشا ٹنگے۔ نفسی در بے۔ قرآن ایشی بجن شوم۔ مغربا نا، واجہ منا انو پارسی بدے، مغرب دوری، منی دل دارگ نبی۔ بلے کہ واجہ۔ من ترا دنیا ء چکر ء ٹکٹی و نداتا۔ من تئی کشگ ء سزا سنائینتا۔ تو چو گلے؟ سوچی دنیا، ای دنیا چی کرے؟ اودا بینگ ء جو ہستی، بنگ ء جو ہستی، 70 ہور منی انتظارا۔ او گلمان ہستی، ای پل پہ منا ودارا دل نباں۔ بلے کن واجہ دیر مکن منا پارسی دے۔ اے وڑا چون بوت کن؟ دزی آیا کتا، 70 ہور۔ بینگ ء جو، شراب ء جو، اے گڑا ضلع الہی ء وسرا ما سانگ بند، گڑا غلطی منی انصاف توکا غلطی بی۔ گپے زانے، منی انصاف توکا ردی بوتا۔ اے مرد پارے کنے، راہ دے گھر کنے۔ راہ دے شا، پھر منا پارسی دے۔ 70 ہور منی انتظارا، 70 شراب ء، بینگ ء۔ آہ، پھر منا پارسی دے۔ پادا، پادا، پادا۔ پادا، پادا منا پارسی دے۔ میشا زور، تو ہور لوٹے، ہاں؟ آؤ۔ گلمان لوٹے۔ 5 منٹ ما جنے۔ آؤ، بیا۔ بلے کنے۔ تو شراب جو لوٹے، ہاں؟ آؤ۔ آؤ۔ جلدی کنے۔ آ دوزہ چے برسی گئے۔